خاران، یونیورسٹی آف بلوچستان سب کیمپس خاران بنیادی سہولیات سے محروم، طلبہ کو مشکلات کا سامنا۔ تفصیلات کے مطابق یونیورسٹی آف بلوچستان سب کیمپس خاران میں اس وقت 300 سے زائد طلبہ و طالبات مختلف شعبوں میں زیر تعلیم ہے اور خاران، واشک، نوشکی اور دیگر قریبی علاقوں کے طلبہ و طالبات پروفیشنل ڈگری حاصل کرنے کے لیے سب کیمپس خاران کا رخ کر رہے ہیں۔ سب کیمپس خاران اس وقت شدید مالی بحران کا شکار ہے۔ ایک طرف اساتذہ کی تنخواہیں، جبکہ دوسری جانب امتحانی ہال نہ ہونے کی وجہ سے طلبہ کو کھلے آسمان تلے سردی اور گرمی کے موسم میں پیپر دینے کے لیے شدید مشکلات کا سامنا ہے، جبکہ گرلز ہاسٹل کا تعمیراتی کام مکمل ہونے کے باوجود ایکسین بی اینڈ are sub campus انتظامیہ کے حوالے کرنے سے گریزاں ہیں اور کچھ ہی دنوں میں لاء ڈپارٹمنٹ کے نئے طلبہ و طالبات آ رہے ہیں۔ کلاس روم نہ ہونے کی وجہ سے کمبائنڈ کلاسز لینے پر غور کیا جا رہا ہے۔ مزید دیکھیں خاران سے ہمارے نمائندے کی رپورٹ کے مطابق۔ کلیں چاروکاں، من سلمان بلوچ و شما چارگ ءَ وائس آف مکران نیوز ءَ۔ اے وقت ما موجود اوں یونیورسٹی آف بلوچستان سب کیمپس خاران ءِ تہا۔ انچو کہ شمارا معلوم ہے کہ سب کیمپس خاران کہ شدنا طلبہ و طالبات بیچلر ڈگری حاصل کنگ ءَ مختلف شعبہ آنی تہا، انچو I T انت، بی بی اے انت اور ایل ایل بی انت، یعنی لاء انت۔ اے یونیورسٹی کیمپس کہ خاران ءِ تہا تا، اے پہ خاران اور رخشان بر اسٹوڈنٹانی خاطرا شے یک انمولیں تحفہ یے چہ کم نہ، لیکن اے بازیں مشکلاتانی شکار انت۔ ایشی تہا کلاسانی کمی انت، اے دنا تنینگا 2017 کہ جوڑ بوتا، ایگزام ہال ہم نیست انت۔ اور ءِ تہا بہ بیت یا سختیں گرمی ءِ تہا بہ بیت، اسٹوڈنٹ دنا روچ ءِ سرا یا بما اور ءِ سرا نشتہ و پیپر دئیگا۔ مزید گوں ما ہمراہ انت دے اسٹوڈنٹ، مزید ایشان جستی کناں کہ چے گوشگ ءَ لوٹاں۔ السلام علیکم، منی نام نازش بارلی، من شہ ڈی ایس سی ایس ڈپارٹمنٹ ءَ شہ خاران کیمپس ءِ نیمگ ءَ شہ گپا اوں۔ گپ ءِ مروچی مقصد ایش انت کہ اما یک ٹوئیں رخشان ڈویژن ءَ نشتگ ءَ، اود ءَ مین کیمپس است انت۔ آ مین کیمپس یونیورسٹی آف بلوچستان ءِ یک چی یے، برانچے۔ بلے بدقسمتی و بدبختی ءِ گپ ایش انت کہ تنی دی آئرا کس خاران ءِ تہا نہ زانگ ءَ۔ چاہے ہمے کرا ہر ادارہ حساب ءَ بہ بیت، آئرا فنڈ نیست، نہ ملگ ءَ آئرا، آئرا دگہ سہولیات نہ ملگ ءَ۔ خاص کر گپ ایش انت کہ شموچن ٹوئیں اما ماڈل اسکول ءِ کپ ءِ تہ نشتگ۔ آ یک گونڈیں زمین ءِ حصہ ءَ، آئرا زمین نیست انت۔ پد کہ مئے کرا ہال ءِ مسئلہ۔ ایشی من ڈن ءَ نشتگ اوں، شما مچ وت گندگ ءَ او، من پیپر ڈن ءَ مہ دئیگ ءَ آں۔ مچ اسٹوڈنٹ، چاہے اوری کئے، چاہے گواتی کئے، لیکن اما وتی پیپراں ڈن ءَ دئیں۔ پد کہ ٹیچرانی گپ، ٹیچرانی گپ ایش انت کہ آوان ءَ رہائش ءِ جاگہ نیست۔ ٹیچر شمے وجہ ءَ آت نہ کناں۔ آوانی سیلری کہ است، آوانی سیلری جوان جن نہ ملگ ءَ۔ وقتی کایاں، وقتی بند۔ تو شے وجہ ہمے کرا ٹیچرانی بازیں جیڑہ و جنجال کہ آوانا ہچی، مطلب کہ است نہ، یک یونیورسٹی کہ است، آئی بلا یک چی بی، لیکن اے دنا اے گونڈ گونڈیں چیزاں سرا مسئلہ بیگ ءَ۔ پدا ہمے کرا استیں ہاسٹل ءِ گپ۔ چی چیز سرا ما گپ جناں؟ ہاسٹل ءِ گپ ایش نہ کہ نہ ہمے کرا چی گرلز ہاسٹل است، نہ کہ نہ ہمے کرا بوائز ہاسٹل است۔ یک بلائیں مینیں کیمپس ءِ رخشان ڈویژن ءِ، اد کس پر رہائش ءَ نہیں، پہ وانگ ءَ نہیں۔ پچے؟ پچے کہ ادنا آوان جاگہ نیست، آوان سہولیات نیست۔ تو ہچ نہ آئیں۔ نون ہمے کرا بازیں جاگہے ہما اے چیزاں ایر کرتگا کہ ہرچی کہ ہمے کرا مسئلہ و مسائل استاں، ہما جیڑہ و جنجال استاں، بلے نہ، ہمے کرا لہتیں مسئلہ انگت حل نہ بوتہ۔ نون اما اپیل کننت کہ ہمے اے گونڈ گونڈیں مسئلہ حل کن۔ آ ٹوئیں مسئلہ فی الحال چہ بلا۔ یونیورسٹی آف بلوچستان سب کیمپس خاران ءِ بی بی اے ڈپارٹمنٹ ءِ چہ مئے تہ سیونتھ سیمسٹر ءَ ما اسٹوڈنٹ ایں، منی نام انعام اللہ انت۔ چونکہ سب کیمپس 2017 ءِ تہ خاران ءَ دئیگ بوت، لیکن شاہی باوجود ءَ اے چیز سرا نہ مطلب یک ایم این اے، نہ ایم پی اے، مطلب ہرچ وڑیں علاقہ ءِ میر معتبر ءِ کس مطلب نیک نظر اے چیز سرا نہیں۔ چاہے پیپرانی حوالہ بہ بی یا مئے ہاسٹلانی حوالہ بہ بی۔ پیپر ایشاں، اے ہفت سیمسٹر بوتا، کدی روچے سرا، کدی درختے ساہگا، کدی اورے سرا۔ زی گڑا ادا اور بوتاں، مئے کرسی درا تر بوتگاں، مئے پیپر درا تر بوتگاں، ما ٹھیک ٹھاک ڈسٹرب بوتگاں۔ بلے ہمارا ادا یک ایگزام ہال ہی نیستیں کہ ہما ایتا مننداں وتی مطلب پیپر ہم پہ جوانی بدیاں۔ ہمے ہر چی کہ علاقہ دور در علاقہ ہستاں کہ جیسے کہ تو واشکا بگرے، ڈالبندنا بگرے یا نوشکی را بگرے، چہ ایشانی میل ببیں یا فیمیل اسٹوڈنٹ ببیں، ایشانی ہمارا چونا یک ہاسٹل نام گپت ہمارا دیگ بوتا، بل تا روزگار مروچی ہمارا ہینڈ اوور کنگ نہ بوتا۔ بی اینڈ are XEN گوشگ مطابق کہ کار چلگ ء انت، چے حساب چے کتاب، بل حقیقت ء چشیں وڑ ہچ نیست انت۔ ہاسٹل انت خالی ء کپتا۔ ہمے فیمیل اسٹوڈنٹ ادا آتا، ایڈمیشن اش زرتا، ہفتہ دو ہفتہ وتی پرسنل سیلف ایسرا ایکسپینڈیچر خرچہ اش کرتگاں، بل شاد پد آوان افورڈ کرت نہ کرتگاں، آ واپس ادا شتگاں۔